کوں سݨو۔ دل کوں وی کھلا کر کے ٻاہو، جھولیاں وی پھیلا کے ٻاہو۔ کوئی کیندی کچہری اچ ٻہہ کے جھولیاں پھیلائی ٻیٹھے، کوئی کیندی کچہری اچ ٻہہ کے امیداں لائی ٻیٹھے۔ توں خوش نصیب ہئیں، محمد عربی دے فرمان وی سݨدا ٻیٹھیں، رب سوہݨے دا سچا کلام وی سݨدا ٻیٹھیں۔ یقیناً اتھاں وی کامیابی ہے، اتھاں وی کامیابی ہے۔ آکھ ذرا سبحان اللہ۔ آہدے منگ رب توں اوندے یار دے ناں، ہنج ڈھہݨ توں پہلے ݙے ݙیندے۔ منگ رب توں اوندے یار دے ناں، ہنج ڈھہݨ توں پہلے ݙے ݙیندے۔ بھاویں نیت نماز قیام اچ منگ، او ٻہݨ توں پہلے ݙے ݙیندے۔ مقسوم نصیب مسافر دا، اوندے رہݨ توں پہلے ݙے ݙیندے۔ کوئی جتھ ہے عامر رزق خدا، ݙینہہ لہݨ توں پہلے ݙے ݙیندے۔ اتھاں ساݙے سرائیکستان دا سرائیکی شاعر قلم چاتی ہے، شاکر دے لکھے، آکھے ربا ݙیہدا ٻیٹھاں تر تر تے تیری دنیا وچ جو تھیندا پئے۔ تساں وی ݙیہدے ٻیٹھے وے، حکومت کوں وی ݙیہدے ٻیٹھے وے۔ بندہ بخوبی انداز نال ݙیہدا ٻیٹھے، مگر شاکر نے قلم چاتی ہے، انہیں لکھے، آکھے ربا ݙیہدا ٻیٹھاں تر تر تے تیری دنیا وچ جو تھیندا پئے۔ کوئی مہر علی، کوئی بلھے شاہ، کوئی سلطان باہو سݙے چمیندا پئے۔ ہک شاکر ہے تیری دنیا وچ جیڑھا مویاں لیکھے جیندا پئے۔ انہیں شکوہ کیتے جہان اچ کہ جہان کریندا میݙے نال کیا پئے؟ میں اتنا محنت کیتی، اتنا کردار ادا کیتا، مگر ایں جہان دے وچ سارے دی قدر تھئی ہے۔ جے قدر نہیں تھئی تاں شاکر دی نہیں تھئی۔ انہیں شکوہ لکھیا، اگر ذوق ہووے تاں جواب شکوہ سݨاواں۔ الیسو تاں سݨیسوں، ول 12 بجے دا ختم پڑھویسوں۔ آکھو ذرا سبحان اللہ۔ میں مختصر پیا کرینداں، تہاݙا وقت وی بچینداں تے نال اپݨا وقت وی بچینداں۔ آکھو ذرا سبحان اللہ۔ میں حدیث دی وی تہاکوں سیر کرواوݨی ہے۔ جے ایمان تازہ نہ تھیوے تاں ول آکھا ہے ملتان والا آوݨ والا کوئی ایویں للو پھلو ہئی، مگر جیں ویلے قرآن سݨیساں تہاݙا دین وی، تہاݙا ایمان وی، تہاݙے جذبات وی خوش تھیسی۔ آکھو ذرا سبحان اللہ۔ آہدے ربا، ݙیہدا ٻیٹھاں تر تر تے تیری دنیا وچ جو تھیندا پئے۔ کوئی مہر علی، کوئی بلھے شاہ، کوئی سلطان باہو سݙیندا پئے۔ کوئی کوٹ مٹھݨ دا شہزادہ وچ جڳ دے ݙیکھ چمیندا پئے۔ ہک شاکر ہے تیری دنیا وچ جیڑھا مویاں لیکھے جیندا پئے۔ اے شکوہ لکھیس، جواب شکوہ کیا لکھیس؟ آہدے تیݙا رووݨ کوڑ دا رووݨ ہے، توں وی رونیں اپݨے عزیز واسطے، اپݨے رشتہ دار واسطے، اپݨے برادری واسطے، اپݨے قریب واسطے، اپݨے محلے دار واسطے، اپݨی سیاست کوں رونیں، اپݨے مال